تقارو ورد حنطالو فتحي ورد حنطالو نور من محدارنا مسلنا زي وكلنا يوم سلطان زي هاونا يوم بقوجلن بحيل تغمض عكارات يوم محدار فتحي قبلنا نورد حنطالو ببيت مرتمرة مرحينا بيزو تمرة مرحينا نبوتي يملس بعفوموز بمفررح عين قزان سدرا سوى أيعفني سدرا أيعفني سدرا أيعفني ورد الحنطالة بوتاي ملس تقراي تسعر أنا هنا تقارو سلام برخولات عندنا حزب تقراي تحاول قصم تراي ورد العم كله خزيد حلوك خويلات عندنا بعفو مستساعينا فتحي سينا فتحي ورد حنطالو بمسلاني بزي ربح قد جلة عين قزان نزي حتو هزبي زي حازنا عين من لسن حتو هزبي مسلاني أورد حنطالو يسعسعلو بمسلاني عين قزان بمسلاني عين قزان مرحتنا احنا هنا نفلطو مو كممصينا كوردا حنطالينا تعوي صقمنا كعلى الثلاث مغابي تتحيزو تحسينا وصعسينا مو بيت مرزو كله هزز وكله مرارحنا ان هليه بافموزن تفرارحي كبيرو وصيو تقلال حزبنا غلغالت سينو كرتتيلو حبرتسب فتحسينو تاوت سينو ابرخان دغن عبيت صقمات سدراس وقتنا يخونو شماغلتاتنا يخون اديتاتنا يخونا فتحسينن او كول الحمد لله نزوزينا ون ناب بيت منغست كشا حمشت اجر مصينا كشا خز كولل بلنا فتحي يوهبنا هزز مرطن بيت مخرز وكلن نابوتو نزبل تمالاليسنا كشا حزي 50 اجرنا ناو كلنا مصينا كشا خزون سيتو غداينا تعوينا وصعلو صقملنا مفررح حل بسم غزياو منغست توكيل خنا بالخا مفررحن بافموز نارخان لعلم تحت نوال سلا زلو اي عبيت صقماتنا صقم حبرتسبنا مالت بزحات كنتات امرارحه دغدغن بفلي حيلنا فرارحها هزبنا كرتتنا بلص صقمنا وصحو كشاب خزل على خل التورحي منم حبرتسبنا كغبؤم زغبؤ كنتات التاوتاتنا خلؤتاتن فتحسينا اينا كل خزون اب دروز استدراسو انا يكون كل حيل هزبنا اب كرتتن مقلت عنسللنو خزغن فتحي رخبلنا نزبل لابزي مصينا زنهنا نفتحينا من حنا حمشت غزي لمصنا له غداي نحنا بيت مخر وردان بيت مخر طمان زمرط ممرارحه بافهم مستفرارحه محتمات من طال غاطينا زو ببيت مخر تمرط ممرارحه لبرم لمربوتن مملاس خالد صجن من مالت خوني ነገር ግን እስኹም አውዚ ዘለኹ መመራርሓ ብሮትኩም ትመንጠሉ እስካው ልብል ሓይሊ نحن أنا نفلطلكم نحن أنا نجذبكم مداوريا بوانا أيكم تموتوا ما نم جبار لا خود مداوريا ما نم مداوريا اللي هوكم يلن لا بالخا هذي فقود بتكرسانات لا خرخم الدنجار كاوت أبي جمر سكوردا لا خول الخا زو بهذل تمرط المرارحة لا خرخا مجواي لا جواها موسات
እስካውዚ يقاطمنا نحنا زي تودب ውድብ ዳ ይኾነ እዩ ውድብ ማለት እዚ ዓርሶ ኣሚኑ ዝመረፆ ውድብ ማለት ውድብ ንሕና ሕወሓት ማንም ካልእ ሕወሓት ክትፈልየለይ ሕወሓት ካሙዲ ስርዓቱ ብሓይላ መንጠልካ ኣነ መርሐልዲ ህዝቢ ዘይፈልጦ ኣመራርሓ ላገበርኻ ዓዲ ላዘርኻ ላሽለኽለኽካ ፈቆዶ ጫካ ላኸድካ ኣኻባታት ምፍጣር ነንሕድሕድ ኣብ ሰራዊት ላኸድካ ማህተም መንጡላ ናባልካ ምዛር ስለለጋጥም ከምውን ትጫወዩ ማህተማት ኣለ ማህተም ምንጣል ማለት ና 150 ማህተም እዩ ትርእስ ግን ኣይትመንጠለን ርእስ ህዝቢ ምስራቅ ብኣውራ ስንዳይ መዳበርያ ንሕና ኢና ነምፀልኩም እስኹም እንድሕር ተዘይኣሚንኩም ማንም ስንዳይ መዳበርያ ልመፀኩም ተኣምር የለ ኢላ ባልካ ምዝራባ እሞ ሕዚ ንሕና እንብሎ ኣብዚ ጉዳይ እዚ ብቶሎ ተዘይትፈትሕልና ህዝቢ ላብ ቁላው ላብ ሰናይ ምምሕዳር ምስኣን ንሕና ሰላም እምበ ህውከት እንደሊ هوكت لندلنا التسوي أخلنا بزم تسوي أخلنا نظم تسوي ترسيعهم آدم نعو ودهم هاو نعو قادلو لا تهالو انبي وجد أين قادلي لا والله تشقوت النوركم حذي نحن أين نجزء لكم نحن أين نجزءكم لولا آدم دقكم كو ورد بيت مخرج نور خلطة ثلاثة توتو ودم تأثيرهم نعو أقادل لا تهالو بسمعت لسرح شرحي كان حد يوقع هذول دولة مرحي يخون يتناتنا فتحك نركب ونطر عن مسئلة أننا كل دليل أنا اللي عليه دراسة ما نرسيه لو زي تخد دقة في نجزاويها لو زي تخد نودويها لا تهالس للهم نحن فتح لنا طر عنا بعمل ودو ببيت مخرج تمرد مرحنا لابوت أكاتي ينطر عن مسئلة لمعت نحن جزاو من محضرنا 4 جزء 5 جزء أرجعنا كفتحنا نمكر فتحنا إن ندل إحنا ستراس وقت لا بخنا لا عنا كاو سرعة ألو خوينا سرعة ألو أنا كمرح زقتي لهم ما مالتي إحنا جزء فتحت جننا طلعنا من قستنا مرحنا أبوت وكاتي بعنا نجمع بعنا نورده بعنا نشمس للهنا إحنا مريرنا لما عتمت إن أنا بجام يا يطول إذا تقرأ لا بربطه أتي من إسي تقرأي دما لا بنجراو لا شغلو لا نقد أتي وعلب تريا منهم يقول أنا أفتخذ دما خلت ورحي لهذا تقرأي بقل شمو أي مكتي لهذا تقرأي عدو تقرأي لودا سنك هوا خد زودي سخت سوا أنا هرسك حضرية بقل شمي كي محضر إلى الهليت لهذا تقرأي خذ دما تموليسو بعلنا لبعلنا لهذا تقرأي بقل شمي كم محضر ليفل إحنا أين قبولي لا خلت ورحي تطويلنا بقى فموز تباريرنا بنا عنا حيلي ليه مهازنا يو لهندي سلاي لهندي تايسمو لبارره جيجنا ادو تግራይ ወዳ ለይ ሓዘነት እንኳዕ ትግራይ ሓራወፀት ለይ እንኳዕ علب ተሪያ ተፈጸመ ለይላ ላ ተሓጎሰት ለሃለየት ኣብ ክልተ ወርሒ በقى فموز ሓምቲ ባረረ ብጣዕሚ ኣገራሚ እዩ ኣብቲ ኸዚ ድማ ኣብቲ መፂናየ ነና ድማ ካጣውያ ማይ ነብሪ ወረዳ ሕንጣሎ መፂናየ ነና ድማ ውዕል ቡተሪያ تخكل يو أدحينا يو لو لمعة تأتينا يو هذي تقرأي لو مسلو مسو تجانيو تحقيسو حديرو مسولاد تجانيو بدم ما ترديو دبستهيو بدم بخاوير لهالله خذ دم ريدار أنا تقرأ لا يه لو عليه ريدار لقصر خلو لو ما خلو إن كان أطفال خلها له أمونغو بعنا لو علينا بقول شو بقى فموز كان مهتم من تال لو حلو بتاعمي يو عاد تقرأي بتاعمي التحفر الغزي لو دا تسوى إلى انجرا هيوا سنك هيوا ما يسمع إلى توم لهاليو خذ دم توم بعلم لحوحوتهم نورات تقرأي اللي بعلاك هوجو يكارخر له مالتيو خذي احنا دمت راي سمع احنا هنا تندلن زي الحلفة أخلنا عاد تقرأي من إسيك هسدت لخد له بزي بزعوا خنا سل بس حتقرأي يا سدت لحضر له تقرأي عند أخنا تلاقي له عدو انجرا مليو لمعات مليو كيال معجين همزة كل جزيل أخنا سل مرحنا له تخكل أي خناي عاد تقرأي خذله سرقتك سمع إنه هو حزنك سمع إنه هو أي تدبست جينا اللي ترى دقت لهالليت أو خلته آتيوم لا بقى فموز كذ مربوطه تقرأي سخالازيخا أنا اللي قلت أكلوا لو توم خذي لو حيل دما أو سرقي لا تمارسوا نورو دقهم كي يقادلوا لحبوا النورو قالهم كي تقادل لامرعي النورو كان هذي تقرأي تقلوا طيوم قرشوا طيوم لو علم لا جبهم له ملأوا خذي كي يدوتوا لهذي تقرأي تقبر لهم مسافة ومز خينهم عاد تقرأي مغنج أرخي أنا سمعك إحنا نسمع إحنا محاضر هذي تقرأي لي مرطو أبطيمت أبصقم لهاللينا 3 عامتنا و7 عامت طيمت كأخلو خذي لا أقول مرح له بتاعمي أجرامي يو خذ متنا هنا دما بتاعمي 5 جزية سلدخمنا طرعنا كسمع إنه هو
ጥራና ክስማዕ እንህዎ ዘርኢ ሰብ ኸዚ ላብ መዳበርያኡ ላብ ኻሊእ ላብ ልምዓት ለሃለየ ላብ ኻሊእ ልወስድዎ ምቕንጫርኻ ልብልዎ መንእሰይ ልጋፈዐሉ ኣደ ትግራይ ትጋፈዐሉ ስድራ ስውእ ልጋፈዐሉ ተገዳላይ ልጋፈዐሉ ምቕንጫርኻ የቆሰልካ ይልብልዎ ለይትጋደሉ ልዕንዱርሉ ልተጋደለ ልገልወሉ ልትሰውእ ልበኽየሉ ብጣዕሚ ኣገራሚ እዩ ኣብቲ ኸዚ ድማ ኣሕና መፂናዮ ንህና እቲ ጥርዓን ክስማዕ እዩ ይሰምዐልና ብደንቢ ይሰምዐና ኣደ ትግራይ ትሰማዕ لتግራይ ድማ ብቕልጭማ ኣይምህዛይ ብስሩ ኣይመሃዚ እዩ እቲ ናይ ኸዚ ብቕልጭማስ ኣይመሃዚ ብቕልጭማ ከይኾን ዝኹላ ኩናት ዝኹላ ደቃ ሄባ ዝኹላ ጓላ ሄባ ብቕልጭማ ትግራይ ኣረጋጊፃ እያ ትግራይ ስዒራ እያ ውዕል ቡታርያ ካይዳ እያ መሰላ ናብ ሕጊ ተኻቢርዋ እዩ ካዚ ክብረት እዚ ናደሃሳስና ብላ ኢና ትመይሰላውና እትያ ኢና ልውለዉ ከለ ኸዚ ኣይና ኣምነሉይ ኣደ ትግራይ ድማ ብቕልጭማ ኣይመሃዚ ብስሩ ኣይጥርጠሪ እዩ ለኣደ ትግራይ እዚ ኣይኾነ ኢዳ እዚ ኣይኾነ ኢዳ ሽሞል መጻናሉ ጊዜ ለማዓንቲ 50 ጊዜ ነው ምክንያቱ ለማዓንቲ 50 ጊዜ ተኾንተሎ ያው ናቲ ብሽፍቲ እዩ ምክንያቱ ኣነ ለማዓንቲ መጀመሪያ ጊዜ የመጽየ ቀድሚ ዚ ግን 4 ጊዜ ልሙጽ ሰዋት ኣለዎ ማለት ብህዝቢ ወረዳ ሕንጣሎ ዘዋዶ ምራቅ ተወኪሎም ዝሙጽ ሰዋት ኣለዎ ማለት እስካብ ኸዝ ግን ላፍቲ ህዝቢ ምላሽ ዘምጽሉ ነገር የለን ምክንያቱ ካብ መጋቢት 3 7 ወርሒ نور من محدار زناره مخنياتو أورد حنطالو وجرات أورد حنطالو 14 طايا الله 14 طايا نبر أمرار حيزلو مخنياتو أم حضر توسيناس كلهم نبرات أم حضرتي أفت مخاته زنور قدم زنور أكلات يوم مالتي ማንም ሰብ ዘይወረዶም በህዝቢ በቤት ምክር ዘይወረድ ግን ያው በአፈሙዝ ተባሪሩ ቁልፍ ተሸይሩ ካልኦት ብፍንጫል ጉጅለ ተመሪጾም ማህተም አቅሪጾም ሕዚ ሰውን ድግልገል ሰብ የለን ሕዚ ከም ጣያ ፍሮይን ወሲድኻ ጣያ ፍሮይን ያነ ዝነብር ከም ጣያ ፍሮይን ወሲድኻ ኣብ ዕለት 21 ማዝያ ህዝቢ ተኣኪቡ ወሲኑ ኣብ ዕለት 25 ይውን ህዝቢ ተኣኪቡ ወሲኑ በትን ነበረ ምሕዳር ኢላ ክንመሓደር ንኽእል ቁልፍ እዚ እንደገና ብፍትሒ ኣካል ፖሊስ ተፈቲሑ ላው ንብር ግልጋሎት ይምጻእ ተባሂሉ ግን ድማ እስካብ ሕዚ ልመፀ ነገር የለን ማለት በኣቶምስ ኣይንምረሕን ምክንያቱ ዞም ሕዚ ተወኪሎም ለለው بود መልክዑን ኣመኔታ ሲኢነሎም ይላ ቀድም ሕዚ ለባራረቶም ልዕሊ ሰብዓይ ሓደ ቁሸት መሬት ወሪሮም ዝወሰዱ ኣካላት እዮም ብሙስናት መዝገቦም ዘይተዓፀየ እዮም ዝመርሕለው ኣይትመርሑና ይንስኹም ሱር ህዝቢ ይወከልናኩም ኢሎም ዘመላልስለዎ ህዝቢ እዚ ላብ ጥርዓን ዘመላልስለዎ ካብ ኸዝውን ከም ክልል ግዚያዊ መንግስቲ ፍታሕ ዝሃወ ነገር የለን ምፅራይ ዝወሰዶ ነገር የለን ሕዚ ኣብዚ ሰብ ይሳቀየሎ ዕጡቃት ለለው ኣካላት እውን ንስኹም ዘወሪልኩም ነይርኩም ኢኹም ገሊኹም ከይድኩም ነይርኩም ኢኹም ዕጥቁኩም ኣራግፉ ስልጣንኩም ኣረክቡ ተባሂሎም ሓፋሽ ማሕበራት ስልጣነን ተመንጢለን ብዘይ ኣግባብ ቤት ምክሪ ስልጣን ተመንጢሉ كل أكل السلطان تمنتلي كم تأفرين كم ورد عنده لأتو 19 كابينيس ما عندهم بيت مخرج زي وكله كابينيت تعيشي لأتو تي فينشال بجلة نعاليت عاليتي سرعة عاليتي ويتو أنت تسفايز بهالس بعاليت زمر إيو أخذوا أورد حنت على زلهم عاليت عاليتو نجنا ليه كاسة عاليتو فتصامت ناي حوحت أبزي بيرل تسرح مالتي زادوا مرق النارات بعاليت يتنقص عصلا كله كابت أيا جمير نجنا عليتو أو طايا فروين عليت اللو أو أرع عليت اللو عليتو سفلوتي عيتق على سيول كول كواسيدس مان فلاي مانتاي كوناريال نجوس ويك عتشف زبال أو أي حخو أرمع صرت حدا ناي كبر هيوتو بشقوتو صوتي زموته ودني قالام لي زمهرون ود حبتي زموته وديون اغر لا غوسا ساي زخدل ازيوم ግን عيتق على سي تمالي أمخته زاغلو ناي بيبي حلفت زنورو ጥራይ ዓደልቲ ዝነበሩ እዮም ተሸሞም ዘለዉ ማለት ስለዚህ ሕዝውን ዝመንግስቲ እዚ ጥርዓና ሰሚዑ ፍትሕ ኣቐሚጡ ልኡኽ ሰዲዱ የፃር ኣብ ህዝቢ ይውረድ ህዝቢ ዝመረፆ ይምራሕ ተዘይ ኮይኑ ግን ህዝቢ ታይ ገይሩ ሻቐል ትማሊ ኮይናት ነይሩ ሕዚ ለለ ፖለቲካ ኮይናት ከኣቲ ንምንታይ ፍትሕ ዘይግብር ተደጋጋሚ ኣብ ጂፒኤስ እውን ተገሊፁ ተደጋጋሚ ኣብዚ ግዚያዊ መንግስቲ ምሕዳር እውን ኣብ ወኪሉ ተውሂቡ እዩ ግን ድማ ይሓለፈይ ላኩር ምምሕዳር ፕሬዝደንት ኣይሓለፈይ እስካብ ኸዚ ኢሎም እዮም ደጉሎም ሞኡም እምበይ 4 ጊዜ ጽሑፍ ተዋሂቦም ባነር ጽሒፉ ሰላማዊ ሰልፍ ተገይሩ
ስለዚህ በዚህ መልክዕ እዚ ቁልፍና ድማ ተሸይሩ ቁልፍ ጣያ ፍረወይን ተሸይሩ ከም ወረዳ ሓንጣለው ግን ተሸይሩ ልግልገል ሰብ ግን የለን ህዝቡ መኪቱ እስካብ ሕዚ ሕዝቡን ናይ ህዝቡ እዚ ድምፂ ሰማዕ احنا مصاصانا ያው ሓሙሽተ ጊዜ ኢና መጽና ላፍቱ ጥርዓን ልቢረዛ እንድክንረኾ ሓሙሽተ ጊዜ መጽና ደሞ ከዚ ከም ህዝቢ ወረዳ ሓንጣሎ ወረዳ ሓንጣሎ ዘሎ ያው ካብ ዕለት ሰለስተ መጋቢት ጀሚሩ በአፎም ዝወፀ ማራርሓ ፈቆደ ደገደገ ነው በምስለነ ዝተመረፀ ማራርሓ ይዝመርሕ ዘሎ ማለት እዩ ስለዚህ ከዝውን ኻሊአት ዓፈናታ ስለኒሆ ስለዚህ ፍትሐል ቁመጦ ህዝብን በቤት ምኽርን ዝተመረፀ ማራርሓ ላቦቱ ልከአቲልና
حمشت جزية تمالالسنا إنا مبلغ حمشاي جزية دمو لما عنتي تو منجستي جزية منجستي إنا مالتيو سلازي زيت رعن سماعي هبنا لولو ملستايو من جزية لا تمالالس خميكم سلازي خالي سراح يوضح سلالو يلو السمر سيبنا أن إحنا كم هزبي توكلنا متناننا تخالي محاورون تخالي هزبي كم ورد حنت علون نا خالي سلال أتللو توكلت هزبي كعصر ترعة تايا كهربنجاتات كمرحت هايمانوت كتجادلتي كسدراس وقت توكل موت إذلو لمنجستي لجزيا منجستي تيرخوناي عين خديل بال ملسينا هناي مالتيو سلازي السلمو ياو أخبائي حذللو نيشتن تطبيون إحنا جن ملسي تحزنا ينخدي سو منجست كجورة الخدمة أفتخذ إحنا حسيونا يللنا موتيو كاب تحت كاب لعلي موتيو ترح بقال مرسكنا تيخوناي لا باي توريدو تا عينتكم له همزلو أورد حنطالو خما عينتكم له موتي مس حزب ركب غيرو حدا فتح كقمت يناتنا تنادليت كم حزب توكلنا مصناننا سلازي كل خزي نوعل نحدرو ذنبه غزيا منجست تيرخمناي كابزيا حفتين بلي لبل ملسينا هنايو نشتن تطبي لبل طرعن سماعين نشتن تطبي لبل ملسي هنا مالتي بهزن منجستن ببيت مخرن تمرص غزياو ممحدار بحيلي بعطقات حيلي مهتم تمنطل هندي شجرات ገጢምና ማለት እዩ እና ስለዚህ ሓደ ሰራዊት እውን ናይቲ ህዝብ ሰራዊት እዩ ማለት እዩ ናይቲ ህዝብ ደጋፊ እዩ ክኾን ልግብኦ ማለት እዩ እና ከለኸዚ ግዝያዊ ምምሕዳር ብቤት ምኽሪ ሕገ መንግስቲ ብምጥሓስ ብቤት ምኽሪ ተመረፀ ብህዝብ ተወከለ ምሕደራ بحيد ممنطال مالتي زي كوجد له مالتي سلازي مخنياتو كم حق منجست نفولت نحنا بيت مخري جمجموه لي تخكرنيا محدرات وين تجمجمي وردمو خالي يمرص هزل امن له مالتي هزل دريو سلازي بوجلتات افتقر سلي نورو افتعلام على نورو سدرا تغارا لاي هربኛ بمشغوا بمጭፍጫፍ سرعتنا حق منجستنا تطحس مالتي خزي حق منجستنا يكبر لبل دمصي حمشت معلتنا مصينا مالتي حمشت معلتنا غيرنا لنا مالتي ابزا حمشت معلت زي كم ورد حنطالو مصيو دمصنا كسمعنا دمص هزك سمع لا تغبو ግን كمصي خالي مالتي እና ከለ خزي حق منجستي يكبر زترف سراويت تግራይ زترف منسي سلامينا عندلن احنا سلامينا عندلي خوينات يابقع بوንበር ድርድር بوንበር ኮነሎ ህዝብ ለአመነሉ አመራርሓ ክምረጽሎ እና ስለዚህ ካብ ሕገ መንግስቲ ወጻኢ ያው ብጉጅለ ህዝብ ትግራይ ተጨፍጨፍ ህዝብ ትግራይ ተድብደብ ኣብ ቃልሲ የነበሩ ሰባት ከዚ ውድብ ልብሉ ግን ስሕተት ከነጭራሽ ስሕተት እዩ ማለት እዩ ስሕተት እዩ እዚ ከዚ ተዋበና ምላሽ አው ስራሕ ይዘሎሞ ተስራሕ እስካብ ውድብ ተጸበዩ ይለቡና አለው ማለት እዩ ተጸበዩ ምክንያቱ ወከልቱን ሓዲግና ኣለና ለብርሃ ማለት እዩ ናቶም ሶም ከዛረዎ ናቶም ድምጽ ሰምዕ ህዝቢ ጽበይሎ ማለት እዩ ስለዚህ ድምጽ ህዝቢ ሰማዕ መጽዩ በአካል ግዚያው ምሕዳር መንግስት ትግራይ ይስምዕና ድምጽና ኢና ኣለና ማለት እዩ ተባበና ምላሽ እዚ ይመስል ኣንሕና ሕዚ ያው ዳርጋ 5 ግዜ ኢና መጽና እንደለና 5 ግዜ ልመጻና ለምክንያት እዩ ስርዓት ስለተበላሸ ስርዓት አልበኝነት ስለሆነ لتم سرعات اللي كملس اللي كاستخاخل بحماء أسات أين محاضري هذي منجستي بيت مخرجة وكل مأكلات كم ورحنا يخلي بالبلينا سلازي أبز حلفة تايتوا هايبنا أقاطامي جزيام محضر تعد صورة دير خبنا يومي لما عنتون دير خبنا يومي كل جزيام قبل مسألة يو فتح رخبنا النجار اللي سلازي عن حناجن بعلنا زي مرزنا يوم أكلات بحيل خنم محضركم من أيلم بعفمز زعتي أكلات زيوم يوم محضرناي سلازي أنا كم محضرنا زخل هزبي بيت مخري لو وكل طرح سلازي هزبي بيت مخري زو وكل أكل لبوتو يملس هزبي بيت مخري زو وكل أكل لما كابز قمة أبوتا يوسع سلازي سراويتنا دما كابولت تكايد أتاونت يدو كالعنه سلازي نايجزيهم محدار أكلاتهم لا تبحله لجبر للمسداد لجبر للمفرح دما تأتو كل زي حجاوي مهتم عبد العلي حجاوي مهتم زي حجاوي مهتم زخرج أكلات دما بحجي كحتته
ናይ ህዝብ መድረኽ ናይ ህዝብ ሓሳብ ናይ ህዝብ ድምፂ ድማ ክስማዕ ብኣግባቡ እዩ ለመላልሰና ኣሎ ኣብዚ ንምለስ ኣለና ማለት እዩ ነገር ግን ቅር ፍታሕ ክመፀና መዓልትካ መዓልት ላ ባእሰ ይልኸድሎ خالي حدش ነገር የለም መጽለለው ከዚ ኣብ ጣብያናት ማለት ተፈጸመ ሓደ ነገር ነይሩ ምክንያቱ ሰብላ ተሳደደ ሰብላ ባረሩ ሰብላ ፈራርሑ እዮም ኢሎም ስለዚህ አንሕና ቤት ምኽሪ ኣፈጓኤ ጣብያ ምምሕዳሪ ኣይምልከተኩም አንሕና ለሸሙናዮ ጥራሕ ይዘምሓድር ግዚያዊ ምሕዳር ስልጣን የውሊ 50 ትድመር ሓደ ውድው ይስዒሩ ስለዚህ ኣብ ትሕቲ ውድብ እዩ አንሕና አይና ንገዝኦ ምሕዳራዊ ኣካል እውን ትግዚያዊ ምሕዳር ዝወከል ኣካል ክመርሒ ከመሓድር ይኽእል ብልብል ምክንያት ያው ኣኸባቱ በቲነ ማለት እዩ ስለዚህ አንሕና ታይና ትግዚያ ለኣኸለ ላመሸየ ስለልኸድሎ አንሕና ተመሊስና ላፍትን ለወረና ሽግር ፀበባ ክናእተይ እንደሊ ስለዚህ መዳርያ ድልየና እዩ ዘርኢ ድልየና እዩ ብሰዓቱ ብወቅቱ ኣብ ስራሕና ክንውዕል ኢና እንደሊ ስለዚህ ዞም ሕጋውያን ለይኾኑ ሰባት እዚኦም ሓደ ብሕጊ ሕተትነዎም خلاي كافت بيرو بأقوى هو صنهم سلازي يزي فتح كجورلنا إنه يزي فتحت زي خوينو عن إحنا علوانا ندبر مالتي علوانا دبرينا لو خالي قال سنة لنا مالتي بحيل اللي يتلمد سرعات أزوانا ندرلنا يخلي سلازي هزب تجراي تمالي سب شجري لله تمالي سلالة أو صوابعات لله سلازي صوابع زي سجن زي كفتح النوو زي تزاي تفتحوا لبعثك متصيو نا تمطرح هوني ساتم وسنتي جبرتي هوني سلازي أنا اللي مرض هو أكالس لا يكمل محضر إنه يخلي سلازي شجر زي خامل الله خاينه وزي كفتحنا وزي كريالنا وتجزيهم من محضر فتح لك مثلنا لنا مسينا صار حزب التوهاي فتح لنا حزون السمع حزون السمع فتحي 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 تدارو ورد حنتالو فتحي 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 ورد حنتالو ورد حنتالو نور من محدارنا مسرنا زي وكلنا يوم سلطان زي هاونا يوم سلطان زي هاونا يوم بقوجلن بحيلين تغمر الأكارات يوم محدار فتحي قولنا فتحي قولنا نورد حنتالو نورد حنتالو نورد حنتالو ببيت مرتمرة مرحينا ببيت مرتمرة مرحينا بهزوت مرة مرحينا بهزوت مرة مرحينا نبوتي يملس نبوتي يملس نبوتي يملس نبوتي يملس بعفموز بعفموز بمفرح بمفرح عين قزان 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 سدرة سوى أيعفني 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 سدرة أيعفني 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 سدرة أيعفني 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 الحنطلة ورا الحنطلة ورا الحنطلة بوتاي ملس بوتاي ملس تقراي تسعر تقراي تسعر أنا هنا تقارو سلام بالخولات عندنا سلام بالخولات عندنا حزب تقراي حزب تقراي تحاول قلصم تحاول قلصم تراي وندرعم كله خزيج حلوك خوينات عندنا قدم خزيل على حمشت جزء طبعا لا بريزنت مسينا بزح ملستات لكنا جنيو خالناي بزح سعرنا لكنا جنيو خالناي لما عنتي مسينا حاملين رخوة صراحة ملو زحت نجرنا بفصوم ليجنايو أين خدي لهزبي بزح صنيحو بزح دمس أسمعو قدم ساعات مسينا دحر ساعات كأتي يو بمال تسبينا أقاطع مخوين دحر بزح مصباي لما عنتي مسود ورد توكال حزبي كا ورد حنطالو لمص توكال حزبي كم منسي كاف دراسو كاو كله توصاصي لنره حزبي لما عنت رخيبنا يوم كاف حزبي بزح تتتلعيلو كافت النار حزبي كافت راسو كافت هاربنيا كاو دق انستيو كاو كله حتتات سميعو حتتات النار ياو همت قدم توم توكلت طياو طياقي
ኣመራርሓና ይመለሰና ልብል ብዙሕ ጥያቄታት ተጠይቁ ወቅቱ ናሰነ ወቅት ስለዝኾነ ደሞ ብዙሕ ናይ ግብርና ስራሕቲ ክሳለጠልና ስለንደሊ ቶሎ ኣመራርሓና ላቦቱ ይመለስ ኢሉ ብዙሕ ሕቶታት ሓቲትና ያው ካፍቲ ፕሬዝዳንት እትልነበረ ኣመራርሓ ኣጻሪና ታየድሊ ታይ ክግበር ሃምሉ ግብኦ ገይርና እትልነበረ ኣመራርሓ እንደኾይኑ ቤት ምክሪ ልደልዮ እቲ ቤት ምክሪ ልደልዮ ላብ ልነበሮ ልክምለስ ያው ኣድላይ ዝኾነ ኩሉ ጻዕሪ ክንገብር ኢና ኢሉ ኣሳናቢትና ካብ ወረዳ ሕንጣሎ ኢና መጺና ልዕሊ 300 ዝኾነ ተወካሊ ህዝቢ ወረዳ ሕንጣሎ ብዛዕባ ባዕለይ ክመሓድር ኣለኒ ባዕለይ ልመረፅክዎ ኣመራርሓ ላቦቱ ይመለስ ብኣፎሙዝ ዝወፀ ኣመራርሓና ሕዚ እውን ሕጋውነት ሓልዩ ህዝቢ ግልጋሎት ክረክብ ያው ላቦቱ ንምምላስ ካብ ወረዳ ክሳብ ጣብያ ዘሎ እዩ ትሕቶ ያው ትሕቶ ቅድሜና ንነበሩ ናይ ሕብረተሰብ ተወከልቲ ኣቕሪቦሞ እዮም ስለዚ እዚኣ መሰረት ዝገበረ ወዲ ወረዳ ብግድን ክንረኽቦ ኣለና ኢሎም ቶም ተወከልቲ ህዝቢ ተጸቢዮም እዮም ወዲ ወረዳ እውን ኣብ ተጻዓቐ ስራሕ ስለነበረ ድሕሪ ሰዓት ግዜ ጻዊቡ ንተጠቕላላ ናይ ተወካላይ ህዝቢ ወረዳ ሕንጣሎ ሕቶኡ ብዝግባእ ኣዳሚፁ ቶም ሕቶታት እውን ቶም ዓንተው ዝቐረቡ ብተወከልቲ ህዝቢ ኮይኖም ስለዚ ሕጊ ስርዓቲ መሰረት ዝገበረት ናይ ብቤት ምክሪ ብህዝቢ ተመረፀ ኣመራርሓ ብስርዓት ተጻሪዩ ላቦቱኡ ክምለሰሉ ልኽእል መንገዲ ጻሪና መልክዕ ክነትሕዞ ኢና ልብል መልሲ ይብና ማለት እዩ መልክዕ ክነትሕዞ ኢና ስለዚ ብዙሓት ሕቶታት እዮም ተላዒሎም ትህዝብ ለልዕሎም ሕቶታት ብዙሓት እዮም ግን ኣብ ብፍላይ ምሕደራ ልምልከት ቀልጢፍና ብህዝቢ ቤት ምክሪ ተመረፀ ኣመራርሓ ምፅራይ ገይርና መልክዕ ትሒዝና ላቦቱኡ ነምልሰሉ መንገዲ ክንፈጥር ኢና ምስ ዕጥቂ ምስ ገለ እውን ተላዓሉ ነይሮም ብለይ ኣግባብ ናይ ግዝያዊ መንግስቲ ደገፍቲ ኢኹም ተባሂሎም ዕጥቂ ልምንጠሉ እውን ትኽክል ሃምለ ይኾነ እዚ እውን ስርዓት ክትሕዝ ሃም ዘለዎ ጠጠው ክብል ሃም ዘለዎ ምላሽ ይብና እዩ ማለት እዩ እዚ ምላሽ እዚ ግን ማለት ብቀጥታ ምስቲ ህዝቢ ዝገበሮ ምርዳእ ስለዝኾነ ብፅሑፍ ዝተዋህበ ምላሽ ይኾነ ብፅሑፍ ተዋህና ምላሽ የለይ ብሓሳብ ግን እቲ ህዝቢ ብዝግባእ ተረዲኡ ያው እዚ ሓሳብ እሱ ዝፅበለሎ ምዃኑ እዩ እዚኣ ምላሽ ሒዙ እዩ ኸይዱ እቲ ህዝቢ ምስዓብ ግን ናይቲ ህዝቢ ያው ቶም ክቡር ፕሬዚደንት ላሁና ምላሽ ማእኸል ገይርና ግዜ ልወስድ ተኾይኑ እውን ተመሊስና ላብ ክቡር ፕሬዚደንት ንምለሰሉ መንገዲ ክህሊ ልኽእል ምዃኑ ኢና ፍሊጥና በዚኣ ምላሽ ይብና እሱ እውን ማለት እዩ